کھیں اڄ۔ ہاں۔ شہنشاہ، شہنشاہ فضائل و مسائل، خزینۂ آل محمد، بحر مسائل، طوفان غم، علم دا سمندر، آپ دی داد ضروری ہے۔ عرش مولا پر نعرہ کیوں نہیں جاتا؟ حیدری۔ صلوات بر محمد و آل محمد، بلند آواز نال۔ پچھلے نوں سمجھ آ رہی میری گزارش دی، عزت والے احباب؟ شیعہ سنی بھائیو، فرق نہیں۔ الامام امام ولو کان صبیا۔ امام، امام۔ امام محتاج سبق نہیں۔ نہیں سمجھ؟ بھئی امام جو اللہ بݨاوے تے اتھاں دنیا دے وچ آ کے او شروع کر ݙیوے، کوئی استاد ڳولݨ وے، میکوں ٹیچر کوں لبھ وے آ نا، ٹیوشن ہی پڑھاوے آ تے ݙو ورقے روز پڑھاوے آ۔ اللہ دے بݨاوݨ دا فائدہ کیا ہے؟ دیکھو جی، کھوپڑی نال بندہ سوچے نا، اے دماغ ہے نا۔ بھئی جے کو اللہ معصوم بݨا کے بھیجے، غیر معصوم کول کے پڑھسی؟ ہݨ ڈیرہ تہاݙا شہر ہے، 45 بلاک اچ کیڑھا جمپ ہے جیڑھے تساں نہیں ڄاݨدے؟ موڑاں دا پتہ ہے، کیڑھی سڑک بݨدی پئی ہے تہاکوں پتہ ہے، ہر شے دا پتہ ہے۔ تے میں اتھاؤں چ پچھاں بھئی امام کوٹ دے پروں کیش ہے، تے تساں آکھسو پتہ نہیں۔ بھئی ساݙا اوݙے منہ کونی، منہ ہے تاں کوئی کندھاں تے، کندھاں تے کوئی گھر ہے، اساں تاں نہیں ݙیکھ سڳدے۔ ساݙی محدود جئی عقل ہے، محدود جئی نظر ہے۔ تے جس کوں اللہ امام بݨیس، میݙا 12واں پیا فرمیندے، اگر مغرب دے آخری درخت تلے علی ولی اللہ پڑھݨ والے ساہ جو گھدے، میں 12ویں دی علم وچ۔ مہربانی، مہربانی۔ اللہ سلام۔ میں حجت خدا دے علم وچ۔ مشرق دے شاہ جی آخری شہر اچ کہیں ساہ گھدے، 12واں پیا فرمیندے میݙے علم اچ۔ کیونکہ اساں انسان دے بݨے ہوئے نہیں، اساں رحمان the selection. تے جے اللہ اپݨے کالج اچوں معصوم کوں پڑھا لکھا کے عہدہ امامت تے فائز کر کے وت اللہ ایں جہان اچ بھیجے۔ مشرق اچ ساہ گھدے امام کوں پتہ ہے۔ مغرب اچ کہیں ساہ گھدے امام کوں پتہ ہے۔ مشرق دے آخری درخت تلے اکھاں دیاں پپلیاں اتے تھئین، معصوم کوں پتہ ہے، تلے تھئین، 12ویں کوں پتہ ہے۔ تہاݙی آواز نہیں آئی، ٻولیسو تاں میں مطمئن ہوساں۔ زبان ہے تو ٻولݨا چاہیدا، زبان نہیں تو پھر سر ہلاوݨا چاہیدا۔ ڈیرے غازی خان والے معصوم دے علم اچوں۔ زین العابدین دا غلام ابراہیم، اصفہان دے، بلخ بخارا، بلخ بخارا افغانستان اچ ہے، اصفہان ایران اچ۔ دو ناں لکھے نے، اصفہان دا یعنی ایران دا، بلخ بخارا افغانستان۔ ہک شہر میں مختص کر گھننا اپݨی گفتگو دے سبطین سمجھاوݨ واسطے، اے ہائی جی ایران دا۔ اے ہر شے گھن ویندا مدینے۔ ہک ݙیہاڑے سواݨی پچھس، سونا گھن ویندے مدینے، چادراں مدینے، کپڑے مدینے، عبا، جتی، کیکوں ونڄ ݙیندے؟ او آکھیا اپݨے امام کوں۔ او آکھیا تے امام تاں کݙاں کا شریف ہے؟ چپ کر، سݨدے ٻیٹھے ہن۔ زبان ہلائے جو ہے تاں ٻولݨی چاہیے۔ او آکھیا خاموش۔ او آکھیا امام ایران آیا ہے؟ او آکھیا نہیں۔ انسان the selection نہیں، رحمان دا بݨا۔ تے جے کو اللہ بݨیسی، اپݨے کالج یونیورسٹی چ مالک پڑھا لکھا کے بھیجیسی۔ امام بستے چا کے بندہ کول نہیں پڑھدا۔ 6000 طالب علم چھیویں امام دا شاگرد۔ ٻاہر دا بندہ تہاݙے کول اے ڳل نہیں پچھ سڳدا جیڑھی میں پچھ سڳدا۔ جیڑھے انج انج کریندے ہو تہاکوں کے؟ ݙسو، کوئی مسئلہ ہے تاں دم رکھدے ہیں۔ بھئی 6000 طالب علم امام ششم دا شاگرد ہے، چھیویں امام دا شاگرد۔ ایندے وچ مرد بھی ہن، ایندے وچ مستورات بھی۔ شاہ صاحب قبلہ، 6000 نہ چاوݨ سوکھا۔ اور لائق، کتنا ٹف دور۔ ہر دور سخت ہے، اڄ دے دور تک۔ جس نے علی ولی اللہ نال محبت کیتی ہے، اوندے واسطے دور اوکھا ہے، ہر دور اوکھا ہے۔ اور قیامت تک سلسلہ چلدا رہسی، توں تے میں ہوسوں تے بھاویں نہ ہوسوں، سلسلہ سختی چلدی رہسی۔ قربانی ݙیوݨی پوسی۔ ولایت علی دے پچھے قربانی ݙیوݨی پوسی۔ بادشاہ مخالف ہن، بادشاہ۔ متوکل، معتز باللہ، مستنصر باللہ، منصور دیوانگی وغیرہ وغیرہ، کیندے کیندے ناں چاواں۔ ہارون رشید جیسا جابر بادشاہ نہ علی دا ناں سݨ سڳدا، نہ شیعہ کوں ݙیکھ سڳدا، سیداں دا تاں اوویں مخالف۔ ݙیکھو جی، بندے نال بندے لڑدن، حکومت نال بندے نہیں لڑدے۔ اے حکومت ہے۔ یا میں نہیں سمجھا سڳا یا تہاݙا ذہن حاضر نہیں، دو چوں ہک ہے۔ بھئی بندے نال بندہ لڑ سڳدا ہے، حکومت نال کون لڑے؟ اے مخالف ہئی حکومت ولایت علی دی۔ اور ایݙے اوکھے جئے دور اچ علی علی کرݨ والے بندے رہن۔ میں مرد دی ڳل نہیں کریندا، ہک عورت ایندے سامݨے میں لڳی ڳئی۔ اے تقریر بیٹھا کریندا ہارون رشید جمعے والے ݙینہہ۔ اے کنیزاں گھندا ہی ہا، وکدیاں ہن اوں دور اچ کنیزاں۔ ہک لڑکی سامݨے ونڄ کے چبوترے اچ کھڑو رہی ہے، جتھاں کنیزاں کھڑوندیاں۔ اے تقریر کریندی کریندی جھاہ تے حیاتی ہوئی۔ ایں آکھے تے توں کنیز ہیں؟ اوں آکھے جی ہاں۔ وکݨ واسطے آئی ہیں؟ اوں آکھے جی ہاں۔ کے ناں آئی؟ اوں آکھے میݙا ناں حسنی ہے۔ کہیں دی دھی ہیں؟ اوں آکھے یوسف دی۔ کیا میں خرید کر لواں؟ آہدے جے کر سڳدے ہیں تاں کر۔ زبان ہلاؤ جو ہے تاں۔ اوں آکھے کیا میں تیکوں خرید کر لواں؟ حسنی آہدی جے کر سڳدے ہیں تاں کر۔ کتنے پیسے؟ اوں آکھے 200 روپیہ۔ میں لفظ روپیہ اس واسطے استعمال کیتے، انج انج نہ کرو۔ دینار میں استعمال نہیں کیتے، 200 روپیہ۔ اوں آکھے 200؟ دماغ ٹھیک وی؟ میں 100 توں اتے کنیز کونی گھدی۔ توں آہدی 200، 100 روپیہ کس دا زیادہ ہے؟ او کنیزاں نن، انہاں تے تیݙے اچ کے فرق ہے؟